بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ 9 محرم الحرام ہے۔ سب کنے پہلے نواسۂ رسول دی عظمت کوں سلام۔ ولا ڳالھ اے ہے کہ کربلا دا واقعہ جیڑھا ہے، اے پورا ہک فلسفہ ہے۔ کاش کہ اساں ایں فلسفے کوں سمجھ کراہیں ایکوں اپݨی زندگی دے اتے نافذ کر گھندے۔ یزید استعارہ ظلم دا، بدمعاشی دا، بے ایمانی دا، شراب نوشی دا اور ہر برے کم دا۔ اگر تساں اپݨے دور دے وچ ہی ایہو جہاں کوئی یزید ݙیہدو تے اوندی نافرمانی تہاݙے اتے فرض ہے۔ اے ہے کربلا دا اصل پیغام۔ حضرت ابوالعلا مودودی کنوں لوگیں سوال کیتا کہ سئیں جیڑھے ویلے پوری امت نے بیعت اور اطاعت کر گھدی ہے یزید دی، تے مولا امام حسین علیہ السلام کوں وی چاہیدا ہا او وی بیعت کر گھنن ہا۔ آپ نے ہک عالمانہ اور سیاݨا جواب ݙتے کہ جیڑھے ویلے امام نے بیعت ناہی کیتی، عوام کوں کیا حق بݨدا ہا کہ او بیعت کرن ہا؟ ڳالھ تاں حق دی ہے، جے کہیں کوں جک ݙے ونڄے۔ اساں اپݨی اولاد کوں، اپݨے ٻالیں ٻچیں کوں ݙسیندے ہاسے کہ واقعہ کربلا اچ کیا تھیا، کیویں تھیا۔ تے اولاد وی باخبر ہوندی ہئی۔ انہیں کوں آکھوں ہا، موسیقی نہ سݨو، نویں کپڑے نہ پاؤ، شادی نہ کرو۔ او احترام کریندے ہن، انہیں چیزیں کوں ترک کریندے ہن۔ اڄ دے ٻال کوں جیڑھے ویلے تساں آہدو اے چیزاں ابا نہ کر، او آہدے میں کیوں نہ کراں؟ کتھاں لکھیا کھڑے میکوں ݙسو۔ او جواز منگدے، دلائل منگدے۔ اوندی وجہ اے ہے کہ اساں اونکوں باخبر ہی نہیں رکھیا، اونکوں ݙسایا وی نہیں سے کہ کربلا ہے کیا۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حسین میݙے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں۔ جنہیں انہیں دے نال پیار نہ کیتا یا بغض رکھیا، انہیں میݙی ذات نال بغض رکھے۔ جیڑھے لوگ میکوں پیار کریندن، محبت کریندن، انہیں کوں چاہیدا ہے کہ او میݙے حسنین دی وی محبت کرن۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کنوں پچھا ڳیا کہ اللہ دے نزدیک سب کنے افضل روزے کیڑھے ہن؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ محرم الحرام دے ݙو روزے، 9 تے 10 دے، اللہ دے قریب بہترین روزے ہن۔ محرم الحرام دا احترام اساں ساریاں اتے واجب ہے۔ اساں ضروری ہے کہ نیک کم کروں۔ حضرت امام حسین علیہ السلام نے حالت جنگ دے وچ وی نماز نہیں چھوڑی۔ اساں چھوٹے چھوٹے بہانے، کوڑے بہانے بݨا جہانداری دے کمیں دے وچ مصروف تھی کریں نماز ترک کر ݙیندوں۔ ساکوں اللہ تعالیٰ حضرت امام حسین علیہ السلام دی محبت اور اطاعت نصیب کرے اور محرم الحرام دا احترام نصیب کرے۔ کوشش کیتی کرو انہیں ایام دے وچ اللہ دے نیک بندیاں دی صحبت وچ ٻیٹھے کرو، سݨیا کرو انہیں دے ڳالھیں کوں، علماء دی زبانی سݨیا کرو، تلاوت کلام مجید کیتی کرو اور اچھے اچھے کم کیتے کرو۔ جیڑھا پیغام ساکوں واقعہ کربلا ݙیندے، کوشش کرو اپݨی زندگی وچ اونکوں نافذ کرݨ دی۔ اللہ تعالیٰ تساں اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے اور سلامتی بخشے۔ اجازت ݙیسو۔ اللہ حافظ۔